پوری ہو سائیں کیا تو کیوں مڑیا کیوں کیا تکاروں کیا تبوریوں چھو تکن میں کجل تھورو کیا تمثل کٹوریوں مکہ ماریو ان نکھن جے کے وطن خماریوں سائیں مو پجے دل کے چاہو اے دل تو چھوڑ ویتی تو دل مکھے چاہو تا ایڑی جگہ تے تو مکھے اٹکایو آئے اوہ کیوں ایڑیوں جی ممجد سنتیوں تا جی مکھے تیرن جی پی برسات وسے اے دل ان یا کھنے کے چوتو کے تیرن آتی دل روے تی یا کھنے کے سمجھاتی چھا جی تا اوہ سن اپنی جے اکھنے کے چھلی توں سنا پئی تے اکھن کے جھلی توں یہ تیر نہن پل پل توں یہ تیر نہن پل پل توں او سنا پئی اکھن کے جھلی توں سنا پئی کری کوشت چھوٹو بھائر جی تنگی ناہے ریت سب گال ہوجے مسلسل سنا پئی اکھن کے سنا پئی اکھن کے چلے توں یہ تیرن ہن پل پل توں یہ ہن پل پل توں یہ تیرن ہن پل پل توں یہ تیرن ہن پل پل توں سنا پئی اکھن کے چلے توں اور تم وار تھائیں جو یوں سے اج لیڈیز اور جینٹ میں کوئی فرق نہ ہے سمجھی ہے تو جا کارا وار ستائن کا یہ واسی گن کھا کمبائن کا یو ڈنگ صحیح کو نہ سکبو ناگن کھابتی کو نہ سکبو دنیا میں رہی کو نہ سکبو یا حجتن آنے حل توں سنا پہنچے اکھن کے دھل توں سنا پہنچے اکھن ارہ تیری جھیڑو چھا جو آئے تیری جھیڑو کو نے وارن آئی اکھن دل پان میں جھیڑو کرے دل چاکتی یا دل نادن سانی پالی اتم ڈاڈی سورن سان نپائی اتم مجھے دل دی تو کی بارت ہے مجھے دل دی تو کی بارت ہے یا رہی آئے مجھے امانت ہے میں کین کدی کانت پر ہانے سجن وقت حل توں سنا پئی اکھن کے سنا پئی اکھن کے